برنا ام معصومین نا دون نسبت لمعرفت پونگانی ریجن سارنا اضافه چه بس لیزا دنیا تی زندگی که تام چگرس شچونا تام چشچونا فایده مت به حضرت امام هادی علیه السلام میفق به شعر چیگو ده منصور متوکل عباسی مجلس مولا فق ولا شاهد خود درخواست بس مولا فق ولا دي نصيحت شك بوز زره ده كان مولا فق بوز دي شعر بو مولندو ده كي باتوا على قلل الأجبال تحرسهم غلب الرجال لن تنفعهم القلل دنياتي عدت شغون دنياتي منصبنا مقامنا سلطنتنا حكومتنا غرق سنسيون كانوا تشيبا دنياتي كا شغو من الرجين يقولني كا شوتوني كا سنسي كونس كارتان سي من زندگي ليگي محفوظ بسه دكنا تماكمان لسترون كان جاس قسم أسلحان كالي مسترون كان جاس يحجاو لكن لن تنفعهم القلال لم تنفعهم القلال چند فايدة ما تنس نعود ريكا سنسي جوز بيك هاربوز نعود ستروما دو كانيمين جان ما شوق واستنزلوا بعد عز من معاقلهم واسكنوا حفرا يا بئس ما نزلوا بئس ما نزلوا وده چقو کارن دوست کنن چیزون بالاخره موت از کوی یما رسیدن سه پاپس کیون سه گال که نیزن وده قبر قرآن پنو چی بدترین جگه چی وده دنیا تی بهترین کار پنو دوست به جگه دمیو کیون سه یک فوت دیت فوت قرآن چانو کار بنا خواستم چند شو دو تخصصون دو چتن دنیا تی عقبت بدوین ناداهم صارخ من بعد دفنهم دکنا دفن بعدن منادی چیز ندارتن از دکونا أين العساور والتيجان والحلل كنتي قويك تاج كنتي قسم زينات غاريوت أين الوجوه التي كانت منعمة أدردون كدون لما نكرم يمسكوا سيمنا بالكل حفاظتنا ينبو ديك ندران من دونها تضرب الأستار والحلل پرداتان سے عام من لما تونچو پس بس حفاظت بس جاس پردون غاريوت زربنا كورنا جواب متان زي جبر فأفصح القبر عنهم حين سألهم وقتي كما سؤال بان قبر بكورس تفصيل ينبو جواب تنصرنا زرلو تلك الوجوه عليها الدود تنتقل يا تقتتل تعمل نيزم ادر دون که دنیا دیگه من شو بینچک همیشه کریم سکین شوک همین جاس بنا در قبر یانو یان اوده که سترین دولن چی گود زا یان سترین سوسو نسوسو جان چینیود زا دیوزرن تختاتیلو زرنکاتو سترین سوسو نسوسو کویر دون پو یون سوت اپ زا جان چینیود یا تنتقلو زرنکاتو کویر دون پک این در سترین سری حشرات سری دولمان چینیود دیو قد طالما أكلوا دهرا وشربوا فأصبحوا اليوم بعد الأكل قد أكلوا أمرشك دنياتك چی نعمتنا چی جنبوننا چی دمو من استنبیع مشود بی زنون زینچک چون تون دوکس بنام در قرآن حشرات کن زاید بی زن لنی در قسم حشرات کن جانور کن کل زن لنی قرآن زینید من یاری چین دستان رگنا عاقبت بو آخرت بو گوی دیر گوی دوی لذا آیا حق من دوگا دنیا تیک زندگی دی جخسوم زندگی و خدا ارس احمزات پہ اطاعت یان دوک سے خدا ارس احمزات پہ تقوان پرہیزگاریان و زندگی باید بھی لذا انشاءاللہ مولا فق پہ یوم میں بخش پیان ینگ مولا فق پہ ملچین ینگ لے بندان تقوی اختیار بشک پرہیزگاری اختیار بشک دون گنگ مشید نیرانگا صحیح منزل پو صحیح مقصد پو تو به اطمینان تنها لم بگای نزبنا تقوائن پرهیزگاری لذا انشاءالله بحق محمد و آل محمد خدایا میگم ما تقوانا پرهیزگاری نرس زندگی بعد به توفیق سنشی یا الله خدایا یرس احمزات به معرفت یعنی أنبياء كني يري أولياء كني خصوصا إمام زمان عجل الله تعالى فرجه الشريف فقبي معرفة سونسه كون فقبي استنس باللمبك دول بيت بتوفيق شهز شونش يا الله پروردگارا ما دنيا تقرقل كان كلنا مغفرة بس يا الله بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق الله العلي العظيم
عجل فرجهم وأهلك أعداءهم واحفظ خامنئي وانصر جيوش المسلمين. الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم وأهلك أعداء واحفظ إمامنا الخامنئي وانصر جيوش المسلمين. اللهم صل على محمد عبدك ورسولك ونبيك صلاة نامية زاكية ترفع بها درجته وتبين بها فضلا. وصل على علي أمير المؤمنين ووصي رسول رب العالمين. وصل على فاطمة الزهراء سيدة نساء العالمين. وصل على سبطي الرحمة وإمامي الهدى الحسن والحسين سيدي شباب أهل الجنة. وصل على أئمة المسلمين علي بن الحسين ومحمد بن علي وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى ومحمد بن علي وعلي بن محمد والحسن بن علي والحجة القائم المنتظر المهدي صلوات الله عليهم أجمعين. صلى على محمد وآل محمد وعجل فرجهم وأهلك أعداءهم واحفظ إمامنا الخامنئي وانصر جيوش المسلمين. اللهم إنا نرغب إليك في دولة كريمة تعز بها الإسلام وأهله وتذل بها النفاق وأهله وتجعلنا فيها من الدعاة إلى طاعتك والقادة إلى سبيلك وترزقنا بها كرامة الدنيا والآخرة يا رب العالمين. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: إن الله تبارك وتعالى إذا أراد بقوم بقاء ونماء رزقهم القصد والعفاف، وإذا أراد بقوم اقتطاعا فتح لهم أو فتح عليه. صدق رسول الله صلى الله عليه وآله وسلم. أوصيكم عباد الله ونفسي بتقوى الله. باز دي خود بانسان غري نفس بلا وينتان نماز گزار مؤمن مؤمنات غنملا سفارش به تقوى الهی طرف لکی تقوى غن يران هم دنیاتی کا باعث عزت و هم آخرت لا جهنم میشت نغن يران سترونگ سلوس بی فلیو سپر پوچین دسنا رگنا تقوى ان شاء الله خداز غن يران مجاهدت گوشن پیا تقوى رس زندگی بات مینا جنگ تام وچن رنگ نموس پانو ان شاء الله دي جنگ پانو غن يران فتح تو بی رجال بیت تو بیت بتوفیق سونش ان شاء الله. حدیث چک اجتماعي جامعات چی بلانو رسول خدا صلى الله عليه وسلم فقط كسل بموت كي خداوند متعال قا قوم چی فرض بقا يعني لوس بیا دنیا تک نابود میشه بقا په اراده بنا یا رشد و ترقی اراده بنا کتو نمو رشد زبدها نما دیشتنین پیا که قا قوم چی خدا سمزات پوز بقا لوس پایت با اراده بنا و کیانو ترقی چایت با خدا سمزات مشیت لگ رکسنا اراده بنا کتو چی شلو بنا رزقهم القصد والعفاف. خدا سمزات پوز کیانو قصد اقتصادی میان روی دوش از بچن لو اسراف زیاده روی دو ختم چچا کنه کن میان رو چچا هر چیز یانو حد وسط بگرو کن چچا والعفاف دون عفت. عفت زبانه هر چیز عفت ہوتا. عفت ناتز زرچین کچه صرف عفت یعنی کلتاشن بمو صرف دوک بگوشن عفت در دو تقشن یده خام خیالیک نه. عفت یک دفعه یری زبان پا عفت یود یری طال عفت یود یری میک پا عفت یود یری هر چیز عفت یود. عفت یعنی این که انسان اسپرات انزوان دایره دوک پا حد دوک پا انسان زچاوان انسان سمجا هر چیز آیا هر چیز نارگنا خدا سمزات و معین بس استنیت بی ادلم به ناموس مندوق با دویون چیم کنو قاچیش یانو زدی میونچه دو چیک و اذا اراد بقوم اقتطاعا قا قوم چک نابودی اراده بنا خدا سمزات بس دی قوم پو دنیات بکنن نابود چاید پا اراده بنا کتو فتح لهم او فتح عليهم باب الخيانه کنتان سوسی در میان آنو خیانت از گو خدا سمزات بس فچه
خیانت بکن چانا کو کلا دی چیزسنا دنیات بکنه کوی من نابودی لام پو چیزسنا رنا فراهم چچا لذا ناس دی طرف نقطه اشاره بکسم بنیا کی غنه یری ماتی منا میان رویان نتاله یود پینگاتی قوم به خصوصیات چک چک دو کی بیگانانی که تاله اعتماد بچه بیگانانی که تاله اعتماد چچا دیدن غنه یاران چو گرفتاری چه مبتلا یا دوچین غنیری جوان طبقه داره دشمن از نین محساب پر درکس انو مبتلا بینید و دو چی غنی آنو دیزه بنا غنیری دیانو دوکس زندگی بین غنی نبود زندگی بین بیگانان غتیز بالکل غتان نتسخ بس کونه چینز نارگنا برخورد بده قسم مين دوجو قسم من بازار لدیا قسم منکوره مثلا سیمپل چیک دوسکرخ شیتونچ دوگا دوسکرخ شیتونچ یرستم تایا کواد دوسکرخ سپوتون منا کوی زندگی دول انسان سه کوی دوسکرخ پزو کوی زندگی دول نه نه کرایا تان سه ان پروسو سه نه چیچی پتیس من چکور دون قسم مين گامه انتشازده حکومت لاین پابلیک لاین غنیری جامعه نوک من درکس سپلای چایت بدون چیک چوغو وصل چیک دنانین قسم بیسیانو قسم شغل بکن چون چیک بهر نیاد بیچین زسنار غنیری جوان کن برباد بین یاد نکاتو سلسله چیک دوینین مهربانی یانتان داره من دکاندارین هاتی کرایتان کنین نان کرایتان کنین دیون گمما دیونی کو توجه شو ین محساب پر رنگ قوم پلا رنگ جوان کن لا تام چنگا داره دل کن دین جامعه نو بیروزگاریات تام جوان داره من روزگاری وسیله مت مشکلات نیاد ین محساب پر دیون لا سپورت باید بی کونا دست باید بی کونا تلاش باید بی امکانات پر فراهم باید پا دیونگا نیری सबसे पहला वजीफा है जिक चीज मोल लगा کارتان منه توستان منه ادولتان چه کردن گر پی نیم کره چی بنا باز هتی زمان نان زمان شراب تونا هتی زمان شراب تونا دو ایرامونو گسه شرعان ایران ده که وظیفه میده دی اقتصاد به نهان ایران بیسین مهربانی دی فاصله جوجا پوشین غاتانو کوی فاصله لوس پوشین من اری کلچر پر نابود چچین کله فرهنگ پر تهذیب پر نابود چچین و هم اری جوان کنن دیو الله کیون سه گر نه فقط نه کل جامعه فرز بو چران زنزوس به فرز زن عطا امی فرز گر تانو چی بوک زرچه هچا بچین دیگه ایران چین دستنارگ نه تامان لا یولی چین دستنارگ نه مسئولین کن نه سرمان لا دو هوشیار دو پوشین مثل سه نکته ناس لداخل پولیس لا تشکر چیک عرض بچ دو این که الحمدلله گنده خرسان جاگانی کوی دیا چوغو آپریشن چانو اصل لداخ کرگل لا درگس سپلای بکن پکرن کن گرفتار بس گنده کن جمعیت کنین سوده एक बहुत बड़ा छो मुजरिम चीन सो कम से कम 6-7 ने एफआईआर को जम्मू करना होते हैं सो क्या ना दी मीन्स पूरा हम करगिल पे जरिए का हम बाहरी दे मिसा जरिए का कुल लद्दाख करगिल अनुकूल ड्रग्स सप्लाई बात पिंसको दो अल्हम्दुलिल्लाह ngati पुलिस करगिल खास पुलिस ऑफिसर नौजवान बा ईमान قوم نسبت لدل هم درد يتكن دلسوز ngati पुलिस ऑफिसर मुंबई सपोर्ट यानो कोई हिमायत यानो कोई दरे असल मुजरिम पुखरां زونه کون لو دست کرگیلا نایانتا تشکر بید پلیس لا داخل پلیس لا خودان خودن غتی قومی و ده پلیس جوان ایماندار جوان کن خداس ان شاء الله ینتا ترقی تنشک و ینتی زندگی خداس تمزاب برکت تنشک دی جوان کنی آینده لیکی ضروری مجو كونس كل غنيري جوانوني خاطرين فوق باتون منا دوتك بس تسنين تلاش بس ران ستروك خاطرين فوقنا دو خاطر دو سميك من دو تخ چوغو منا لاين چه زونه كونس خاتم با دو چينز سارا كوين طرفنا انجام سونس ناس هم داخ پولیس لا هم نتي ود جوان افسر كون لا شكر به شكريا بيت ان شاء الله خدا زنتا ننمجخشك وكرجل عواما مي ريكوست بدوين دون حمايات باغوشين الدس دونی که نتان گچوک کوان حمایت چیک بار گسنا گچوک سپورت چیک بار گس پتنا سپورت بس غنیری دی جامعه او دی منحوس چیز پیشتیانا نجات چچک پیت پی جوان کو سالم لشک پیت پی غنیریس کوشش باگوشین من مومید هم کرگیلیانوک هم بهرلا درنگان ایرپرو کشوی کچول یاد کن جمع یاد کن دلی یاد کن مومودی خطر پیاد مومود مبتلا سونسو مثلا پتا شده لذا ان شاء الله نتادو نتیجه انسان شرعی وظیفه و هم اجتماعی وظیفه این که رنگ جامعه سالم جق باید بمینا سوسن لقطت بس انسان دون ختم باید بلم پنسا استلاش بچه
yang public darkhas chicken do food and supply department director la ke लेकिन सकपा राशन को निंसक मैंने नता में तामदे दरे हाँ 5-10 किलो रख मैंने 3 महीने की आप नताचा बस हो हर 3 महीने की आप न राशन ताचा दो ठीक चत पदे चीज़ बना 3 महीने की आप नहीं हो मना राशन देख बस राशन पुखरी से चत पायां 3 महीना आराम बचा चत पा दरे दो यंग हर 1 महीने की आप नताचा बस लो दो पब्लिक तरफ ना हम फूड एंड सप्लाई डायरेक्टर ला वा नती हुकूमत ला लोकल हुकूमत ला दरखास्त क्यों देना सिस्टम पैजाक न ठीक दो मेहरबानी 3 महीने याब न तंग न का तो दो बेहतर से चलो इंशाल्लाह पब्लिक आसानी में ना पब्लिक चेंजेस ना रखना जो समस्या जो पैत में ना दो देना दोस्ते का जख्त को इंशाल्लाह।